سلام سلام حوات كلكم عاد زلكم سلام انتعنا نتمنىكم كم كل جزي كبرات حوات سلامكم بزح يبل اللي أمول على زلكم كلكم تخطلتي حلنا ينترتمنت مساهم زلكم حبتكم سلامي مبارنا يلوم مع انت فيدي كبرات حوات فيلي بزباله ايه متيكم زلكم مالتي وعدنا ليلوم مع انت وعلو تعدينا قاش خوينا إمتى يزرخ لو ما أنت متشم كابي جزء قاش قبل يثرينا مالتي لو ما أنت جن قاش خوينا زقبلاني وحلا لحواتي تحري كاميرا ويدما أميدا زي واتساب زحت وحلا لخنزل له أدمه لما أنت حيزلكم متى له أزيب بالزخانة معالتي زوعلة حفتنا مالتي حبيرنا خسام ودة رايو مجمريا كان ساتر إيوازل لهم كبرات حوات مجمريا أتينا مالتي نزابر اختحفتنا بخبري عديماتنا نحدنا دما ناي كبري هيابات حيزنا الله مزينا علنا بتعمي بونت بعدنا أشتين بتقول لنا جرز قبر دما عبيتين كنز عينت جابات كبرها خلاص أزي خيخا تحجس ذكا هذه خات دسة ثم سخاد ما بتزخال كاي مالتي كورات حوات بزقر ميتالو سلام يزبلن زلخو سلام يزبلن زلخو مالتي سلازي كم ذات رئيوا كل نجرا ريدو خويني أتصني حاتنا زلا ذات رئيوا زلخم متشوت حفتي مالتي كل داليا حاد بحاد جمع سامود أتاخن رئينا مالتي كم تسبالكم كل جزء أجاج تقبل كلها حد جزء خاص خوت تقبل كلها ولا أنا خاصي غيره كأي مالتي سلازي كم ستري وزلهم بتاع مئات هذا الثلاثة ثاني حتنا كم ستري وزلهم القابلات دتاتا كيرا يتقبلاتنا أبز حج جرات الدهلولنا لابزي أخا الله تكم رأي وازي أثفلت وياخو أنا بك عندي سرح عندي زبرنا عليه أنا تدنيقة نبع علي مالتي كبرات حوات كم ستري وانزلهم زن شرخ شخاخ حواتنا نزم طبقات حواتنا مالتي أزي دس بالمعالتي دما وعيلنا إنها مالتي كم تزبالكوخم كندي بلحت حواتنا كندي وحلا لحواتنا هم زلواسي بتعم تدنيق اللخو بخوم دما دسي لنتحوكي سخا كنزي أوريدايو مالتي سلاسي توانا نقرك عن انت ازبل بقى فقرسي كنزلك زي ما ادزيا فقريات نسألك مالتي زي ما ادزيا ما اد ولدنا فقريات نسألنا مو كنزلنا ونتفقرنا هنبر اكو بستفلا ليها كرازلنا ما زلنا قربابتنا مالتي بخمزي عينة فقري كنحلفك بتحدم دايما الاختيام محلالف مالتي كبرات حوات كم ستر إوازلهم أنا جريمات النزلة إذا أحلسي رأي عمو تن كبرات فلطة عدتاتنا مالتي إذا نيت أحلت أبحي ولا أني سرحان دي بالتعم يتدني أجن بك لك هم تاني عدنا صاحلي تصولت مثل أبحي كم أكيري أسريحة زحفتنا تصولتنا كبرنا إنا يقريتها خبرات حوات سلسي كبرات حوات كم تلمت تصالتنا كيرنا كم دما ني أوداقيت تحلو باروخات توهي بهلا مالتي اتي ناي بوتاتنا ويدما ناي سيدرا بيتنا بهل دما كومي تحلو أوديكا بركة باروخات قداميتي نعا ايها توها مالتي كم زتري وازل لهم جن كم تزبالكم عدمينا أشتين أتحسسبين كل نجران جن رأيوه بهلا عدن كبرتاتن كل نجار داير الساعة حواتون بزحات اللوانا نمباليه مالتيو سلازي كدنا غازقبين كتاب عزقبين كقصلالون زقبين سلازي خاني كلاتنا سابورتي نهبن مالتيو سلازي تحلو جميرو هم سراهم ميسات تقرب لنا ميسون وهابينا زلنا مالتيو أما خبرات حوات بنات أزيو خم تزولكم دس بلنا معلتي دس بالمعلتي إنا وعلنا نحنا مالتي جن حفشاو انتي وأمتي ونابزين دلكم لكن بزحات حوات ناسي بخبرتاتن تحبين نزهد خمزر لوانا نمبالي مالتي أزيو بهلخا بقى بتعني زخر عكا مخانو بز من قد زك تردات خيالي مالتي نحنا تريزي كوناس بزحات حواتنا ون كم زلوا نحنا ناب كاميرا سلز مثلا أميدا سلز تزاربنا جلد أمبر
ብዙሓት ሚኢታት ከም ዘለዋ ኸ ከም ትሪእዎ ዘለኹም በዚኢ ክንብል ንኽእልና ጥሕሎና ከም ትሪእያ ዘለኹም ትብላዕ እያ ዘላ ማለት እዩ እንዛ ትሪእዋ ጥሕሎ ፀብሒ ገሪምኒ እዩ ከምቲ ዝበልኩኹም ማለት እዩ ናይ ኣዴታትና ፀብሒ እዩ ዝመስል ብጣዕሚ መቐረቱ ድዩ ወላ ገለ ድዩዋ ተደኒቕና ኢና ንሕና እኳ ተደኒቕና ኢና ስለዚ ንስኹም ድማ ኣደንቑለይ ማለት እዩ ነዚ ሓፍተይ ኣደንቑለይ ማለት እዩ ኣዝያ ዝፈትዎ ሓፍተይ ንእሽተይ ሓፍተይ ማለት እዩ ድሕሪኡ ጥሕሎ ተወዲኣ ክቡራት ኣሕዋት ጥሕሎ ተወዲኣ ድሕሪ ጥሕሎ ድማ ዝትሪእዎ ዘለኹም ሽሻይ ዝተፈላለየ ዓይነት እዩ ዘሎ ኣብዚ ዝተፈላለየ ዓይነት ካብ ፃዕዳ ጀሚርካ ካብ ቁልዋ ንበይኑ ጥብሲ ዝሕላ ካብ ጥበስ ጀሚርካ ካብ ቀይሕ ፀብሒ ጀሚርካ ካብ ሰላጥ ጀሚርካ ካብ ኩሉ ማለት እዩ ጣይታ ረኣይዎ ጣይታ ክነግረኩም ኣይክእልን እየ እዛ ወሓለ ሓፍተይ ክነግረኩም ኣይክእልን እየ ብእውነት ብጣዕሚ ተገሪመ እየ ማለት እዩ ስለዚ ብዙሕ ሽሻይ እያ በቃ ኣዳልያትልና ፀኒሓ ብጣዕሚ ከዓ ኣደኒቐያ ማለት እዩ እንጀራና ፀብሒና ጥሕሎ ተወዲኡ እንጀራ እንዳበላዕና ኢና ከምቲ ዝበልኩኹም ካብ መጀመርያ ክንኣቱ ጀሚርና ክሳብ ምግብና በሊዕና ብድሕሪኡ እውን ፕሮግራምና ይብናና ክሳብ መወዳእታ ረኣይዋ ኢኹም ኣዝዩ ከምቲ ዝበልኩኹም ፍቕሪ ዝኾነ መዓልቲ ኢና ውዒልና ማለት እዩ እሳ ድማ በቃ ተሓጒሳ ንሕና እውን ከምዚልና ብምኻዳ እሳ እውን ተሓጒሳ ንሕና ድማ ተሓጊስና ተኣነ ግን በቃ እቲ ትሕዝቶ ዝፀንሐኒ ትሕዝቶ ብጣዕሚ ተገሪመ እየ ማለት እዩ እንድዕ በቃ ስለዚ ዋላቶም ዝበልዑ እንድዮም መስኪሮም ኣነ ስለ ዝዛረብ ዘለኹ እየ እምበር ተገሪሞም እዮም ማለት እዩ እሞ ክቡራት ኣሕዋት እንጀራና ምሳሕና ወዲእና ድሕሪ ምሳሕና ዝነበረ ናይ ቡናና ፕሮግራም ከዓ ከምዛ ትሪእዋ ማለት እዩ ኣብ ማእተዊ እውን ሪኢኹም ኢኹም ሬዲ ኮይኑ ይፀኒሕና ኣጋጣሚ እንዳተቆለወት ከላ ዝመልኣ ዘለኹ መሲልኒ ኣይመላእኽዋን እየ ስለዚ ግን ከምዛ ትሪእዋ ዘለኹም ከመይ ዝበለት ምሳሕ ኣምሲሓትና ከመይ ዝበለት ከዓ ቡና ከዓ ኣስትያትና ማለት እዩ ሕጂ እንታይ ንምባል እዩ ከምቲ ዝበልኩኹም መእተዊ ካብ ተቐባሊት ጋሻ ናብ ጋሻ እየ ተቐይረ ውዒለ ዘለኹ እዚኣ ማለት እዩ ኣዝዩ ከዓ ደስ ዝብል በቃ ኮፍ ኢልካ ክትዕልል ከለኻ ትስሓቅ ከለኻ ብጣዕሚ ተስተማቕሮ ነገራት ብዙሕ ነገር ተማሂረ ማለት እዩ እንድሕራ ንጋሻ ቀበል ኮይና ምክንያቱ ኣይርድአኒ ናፍቲ ስለ ዝብል ዘለኹ ማለት እዩ ስለዚ ቁርስና ድማ ኣይዎ ትሪእዎ ኣለኹም ሕብሽቲ ቁርሲ ሕብሽቲ እውን ኣዳልያትና እያ ፀኒሓ እቲ ሕብሽቲ ንራእዮ እሙኒ ክነግረክን ኣይክእልን እየ ብጣዕሚ ደስ ዝብል ሕብሽቲ እያ ኣውፅኣትልና ኣነ እንድዒ ስለዚስ ከምቲ ዝበልክኹም ሎማዓንቲ ኣፅኣ ኣላ እዛ ጊፍትና ወይ ዘህያብና ካብዚኣ ኣላተኩም ፅብቕቲ ዝኾነት ኩኸን ማለት እዩ ወይ ድማ ኬክ ስለዚ ከምዛ ትሪእያ ዘለኽን ደስ ዝብል መዓልቲ ውዒልና ከምቲ ዝበልኩም ኣስተማቒርናዮ ማለት እዩ ጋሻ ኮይንካ መቸም ኮፍ ክትብል ከለኻ ኩሉ ኢኻ ተስተማቕሮ ስለዚ ኣስተማቒርናዮ ውዒልና ንብለኩም ክቡራት ኣሕዋት ክቡራት ተኸታተልቲ ኩላትና ድማ ሕጉሳት ከይድና ክንሕልፎ በቃ ሕጉሳት ክንከውን ማለት ዝኾነ ነገር ሰብ መቸም ጥዑም እዩ ክቡራት ኣሕዋት እንታይ እየ ስካብ ዝኸመሓላለፍ ደልየ ሕጂ ኣወዳት ንኹን ኣዋልድ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ በይንኻ ትርጉም የብሉን ከምዚ ኣይሆብ ይርድአኒ እዩ ኣይነው ይርድአኒ እዩ ንቕሬታ ይርድአኒ እዩ እንተኾነ ግን ንሕና በቂ ከመይ ጌርና ንታ ነፍስናሲ ከመይ ጌርና ተስፋ ክንህብ ኣለና ከመይ ጌርና ካብቲ ዘለናዮ ሓሳባት ክንገላገል ኣለና ኢልና ባዕልና ሞራል ፍናን ክንህብ ኣለና ነፍስና ተኣኪብና ከምዚ ጌርና እውን ቀዳመ ሰንበት ስራሕ ኣብ ዘይብልና ክንዛናጋዕ ኣለና ኣጀኹም ንኩልኹም ማለት እዩ ስደት ዘለኹም ኣሕዋተይ ኣሓተይ ማለት እዩ ከምኡ ድማ ኣቦታተይ ኣደታተይ ድማ ከም ደቅኹም ብፍላይ ነቶም ንኣሽቱ ማለት እዩ ከም ደቅኹን ከም ደቅኹም ኩሎም በቲ ዝኸኣልኩሞ ክትሕግዙና ክትሕግዝዎም ከዓ በዚ መንገዲ እዚ ይላበሞ ናይ ሎማዓንቲ ዝወዓልናዮ ማለት እዩ ዝተዓደምናዮ ከም ትሪእዎ ዘለኹም ሽሻይ ተበሊዕ ዘይወዳእ ሽሻይ ተቐሪብና እሞ ናይ እዚኣ ትመስል ነይራ ክትፈትወኣ ተስፋ ይገብር ምኽሳብ ካልኣይ ቪድዮ ንራኸብ ሰሰናዮ ብሩህ ቅነ